السلام علیکم ناظرین، تاریخ نا سفر اساں نا پروگرام جاری و ساری ہے۔ امید کرنا سارے سنگی دوست خیریت نال ہوسن۔ تے اج اساں نا جیڑا ویڈیو نا موضوع ہے، او خدمت خلق نے حوالے نال ہے۔ خدمت خلق تو مراد اللہ نی رضا واسطے کسے دوسرے مسلم بھائی نی یا غیر مسلم نی، اس نے قید نی ہے، مدد کرنا کسے بھی طریقے نال۔ تے اس واسطے اللہ پاک نا بھی فرمان ہے کہ قرآن پاک وچ اللہ پاک فرمانے کہ کوئی ہے جیڑا میکی اچھا قرض دیا، اس نے وچ بھی کوئی مسلم غیر مسلم نی قید نہیں ہے۔ اسے طرح حدیث وچ بھی آنا ہے کہ اللہ پاک بندے نی مدد وچ اس وقت تک رہنا ہے جدوں او اپنے بھائی نی مدد وچ رہنا ہے۔ تے اسے لحاظ نال ایک خطہ پوٹھوار نے اپنی تحصیل سوہاوہ نے ایک بڑی شخصیت، جیڑا 2015 تو تقریباً اس خدمت خلق نے حوالے نال سوہاوے نے اندر، میں آخنا تحصیل نے وچ ہر سکول نے اندر انہاں کم کیتا۔ اس تو علاوہ انہاں نے بے شمار پروجیکٹ ہے۔ تے تساں نی ملاقات کرانے آں شیراز کیانی صاحب نال، اختر ویلفیئر ٹرسٹ نے ناں نال کم کرنے۔ جی، اساں نال اس ٹائم دو شخصیات موجود نے، شیراز کیانی صاحب تے پروفیسر جمیل کیانی صاحب۔ اے جناب اختر ویلفیئر ٹرسٹ کی سارا مینج کرنے تے۔ شیراز کیانی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ امید کرنا تساں خیریت نال ہوسو۔ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک، اللہ۔ خدمت خلق ایک بہت اچھا کم ہے جی، خدا نی مخلوق کی تساں راضی کرسو تے اللہ بھی راضی ہونا ہے۔ تے میں تساں کول پہلا سوال اے کرساں کہ اے تساں کی کدوں خیال آیا کہ اے کم شروع کریے؟ حالانکہ پیسہ ہر بندہ کمائی کرنا، لوگ اپنے پر زیادہ لانا پسند کرنے، جے وچ پیسے کڈنے بڑی تکلیف ہونی ہے۔ صحیح۔ تے اے تساں کی کس طرح خیال آیا؟ میں شروع تو ہی، بالکل بچپن تو ہی میں لوکاں نی ہیلپ کرنا سا، خدمت کرنا سا۔ جی، جی۔ اور گھروں میں چیزاں لے کے تے لوکاں نوں دے آنا سا۔ اور اے شروع تو میرے اندر اے جذبہ موجود سی، جیڑا پھر آہستہ آہستہ اجاگر ہویا۔ اور اس طرف اللہ تعالیٰ کی مائل کیتا، اللہ نا بڑا شکر گزار ہوں۔ کیونکہ اے چنے لوگ ہونے جی، اے جو کم کرے تے بس ایک ہونا نا کہ اے کم کرو تے بندے کی ذہنی تسکین بھی ہونی، تسلی ہونی۔ تے جدوں تساں پہلی دفعہ کسے بندے نی مدد کیتی تے آپ نے تساں نے کیا احساسات؟ بڑا اچھا فیل ہویا۔ جی۔ اور بالکل اس طرح فیل ہویا کہ خوشی محسوس ہوئی، روح کی تسکین ملی۔ اور اے کم پھر میں بالکل بڑے عرصے تو کرنا پیا، بچپن تو کرنا بلکہ۔ پھر جوانی آئی، پھر بچے آئے اور پھر انہاں نی ہیلپ نال سارے کم الحمدللہ میں کرنا پیا۔ تے بہت شکریہ جی۔ اگلا نال نال تساں کی دسنے چلنا کہ اس ٹائم اساں موجود ہاں شیر باز خان پوٹھوار فارم، کنوٹا سکندرال۔ تے تسلیم کیانی صاحب آواز پوٹھوار کسے تعارف نے محتاج نہیں تے راجہ صاحب نے آزاد جی اتھے اساں ایک دعوت رکھی سی تے تساں کچھ خدمت خلق نے حوالے نال، راجہ صاحب نے حوالے نال کوئی اظہار خیال کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلا تو میں راجہ شیراز کیانی صاحب نا شکر گزار ہاں جی کہ ساڑی ایک دعوت شیراز تے انہاں وقت کڈھیا اور اتھے پہنچ گئے جی۔ تے انہاں انتہائی مشکور ہاں۔ تے باقی شیراز کیانی صاحب نا ہن ذکر میں کہہ کریا جی، ہن تے کریا کریا چ انہاں نا ذکر پیا چلنا ہے۔ تے اللہ نا کرم انہاں پر اس طرح ہے کہ دولت انہاں تو زیادہ لوکاں کول موجود ہے ہر لحاظ نال حسن، لیکن اللہ تعالیٰ نے انہاں کی اس کم واسطے چنیا ہے۔ بالکل۔ کہ جس واسطے بڑی بڑیاں ہستیاں کوشش کرنیاں جی کہ اساں نا کوئی ناں ہوے۔ بالکل۔ لیکن ناں جیڑا نا، او پھر کسے کسے نال رب نی ذات چن کنی کہ رفاہی حوالے نال، فلاحی حوالے نال شیراز کیانی صاحب نا ناں ہی خالی کنو تو فوراً چلا جانا، او فلانی جا فلٹریشن پلانٹ جی، فلانی جناب بورنگ ہوئی ہے جی، لائبریریاں بن گئیاں جی، سائنس لیبارٹریاں بن گئیاں جی، ہال بن گئے جی۔ اور سب تو بڑی بات کہ ایجوکیشن کی پروموٹ کرنے چ جڑا انہاں نا کردار ہے نا جی، اے رہنی دنیا تک یاد رہسی۔ بالکل جی۔ کہ جڑی قوم ہے تعلیم نے زیور تو آراستہ ہونی، وہ قوم کسے کولوں مار نہیں کھانی، شکست نہیں کھانی اور پچھے نہیں ہٹنی۔ اور اس وچ انہاں نا جڑی شفقت ہے اور انہاں نی جڑی کاوش ہے اور انہاں نی جڑی سرپرستی ہے کہ دیاری غیر چ رہ کے سال وچ دو دفعہ یہ پوری کوشش کرنے کہ میں یا اپنے علاقے چ اور خاص کر پوٹھوار نی مٹی کی بھی فخر ہے اے جیاں ہستیاں پر کہ اے اپنی مٹی نا قرض تکو کس طرح لانے پے۔ بالکل۔ کہ جس سکول وچ جانے تو بچے گوشے کرنے کو گل پوچھے نا، شیراز کیانی صاحب آئے نہیں۔ اس آخیا، کیڑے ہو جناب؟ پانی اساں نہ پینے۔ او جا فلٹریشن پلانٹ لگا وا، انہاں کیانی لائی دتا انہاں، یار اساں کتے بنی نا پانی پینے ہونے ساں۔ تے تکن صاف ستھرا اساں پانی پینے ہاں۔ تے بڑا اللہ نا کرم ہے جی، تے اساں مزید دعا کرنے ہاں کہ کہ اللہ انہاں کی توفیق دے تے باقی تکن آلیاں سننے لوک انہاں تو سبق حاصل کرن اور اپنی عاقبت وی سوارن اور آن آلی جیڑی نسل ہے، خاص کر جیڑی ساڑے پوٹھوہار نے بچے نے، یہ تعلیم نے زیور تو آراستہ ہون اور معاشرے نا ایک بہترین فرد بنن۔ بہت مہربانی۔ بہت شکریہ کیانی صاحب۔ اگلا سوال جمیل کیانی صاحب نال کہ تساں تھوڑا جہا اختر ویلفیئر ٹرسٹ نے جیڑے پروجیکٹس چلنے، جیڑے مکمل ہوئی گئے، آئندہ نے حوالے نال تھوڑا جہا اوور ویو ساڑی چاہیے۔ خدمت خلق نا ایہہ کم تے جاری سی، لیکن انہاں کی باقاعدہ کسے تنظیم نے حوالے نال کم کرنے نا خیال اس طرح آیا، جدوں میرے والد صاحب اور انہاں نے بڑے بھائی اختر کیانی صاحب جیڑے ٹیچر وی سن، انہاں نی وفات تو بعد فیر اساں ایک باقاعدہ اس کی ناں چائی دتا اختر ویلفیئر۔ اختر ویلفیئر۔ اور اس پلیٹ فارم تو فیر باقاعدہ الاعلان، پہلے تو بے شمار جیڑے انکل جی کم کرنے سن، او پتہ ہی نہیں سی ہونا کس کس بندے کی کتنا کتنا ہیلپ کرنے پئے۔ لیکن فیر اس تو بعد باقاعدہ ایجوکیشن سیکٹر اساں چنیا تے اس نے وچ کم کرنا جیڑا وے او شروع کری دتا۔ اور تحصیل نے الحمدللہ کوئی ایسا سکول نہیں جس نے وچ کسے وی حوالے نال کوئی کم اساں نہ کرایا ہویا۔ اس تو علاوہ جی ٹی روڈ تے بے شمار، ڈگری کالج سوہاوہ، اتھے فلٹر پلانٹ جیڑا وے بچیاں واسطے تاکہ انہاں کی صاف ستھرا پانی ملے۔ اس تو علاوہ ڈگری کالج نے باہر جیڑا مونومنٹس ایک بکس نی صورت وچ تساں کی نظر اچھنا ہو، بہت خوبصورت، او وی شیراز کیانی صاحب نے مرہون منت ہے۔ اس تو علاوہ اڑیحال چونکہ اس پوٹھوہار نا ایک ایسا جانور ہے جیڑا اس خطے نا او جانور ہے اور اس نی باقیات رکھنے واسطے بے شمار اس نے تے کم کیتا اور اس نی باقاعدہ لوکاں کی اویئرنیس پیدا کرنے واسطے کہ اس جانور کی بچانا وے۔ تے وائلڈ لائف نے اویئرنیس واسطے جیڑا وے او اتھے وی اس نا ایک سٹیچو جیڑا وے او نصب کیتا ہے، کچہری نے سامنے موجود ہے۔ اور فیر جہلم جادہ موڑ وچ وی اتھے جیڑا لگیا ہویا ہے، او وی شیراز کیانی صاحب نے لوایا اتھے۔ اس تو علاوہ بے شمار ہر طرح نا کم، بنیادی طور تے اے او سوشل ورک کرنے پئے جس نے وچ عوام کی فائدہ ملے۔ انڈیویجول اپنی سطح تے بے شمار لوگ جیڑے نو اپروچ کرنے کہ ساڑا کری دیو، لیکن اساں ایک ماٹو بنائی کیتا سی کہ او کم کریے جس نے تو زیادہ سے زیادہ لوگ جیڑے نو مستفید ہوئی سکن۔ انڈیویجولز کی اساں تھوڑا جہا گھٹ، یعنی اسے ترجیح دینے، زیادہ اجتماعی کم کرنے نی کوشش کم کرنے آں تاکہ لوکاں نا فائدہ ہووے۔ اس نے وچ اپنے گراں جیڑا ساڑا سرائے راجگان ہے، اس نے سڑک نا چونکہ بہت بڑا مسئلہ سی، اس نے وچ پکیاں اٹاں لوائی تے او جگہ جیڑی پانی نال یا بارش نال خراب ہوئی جانی سی، اس کی درست کیتا۔ اس تو علاوہ ہن اس دفعہ نے پروجیکٹ وچ سگیال گراں نے اتھے ایک جنازہ پڑھن گئے آں، تے اتھے نی سڑک نا کسے بندے ذکر کیتا اور اس کی وی انہاں اجازت دتی بھئی ٹھیک ہے جی، اس کی وی درست کراؤ۔ اس تو علاوہ اپنے اس شروع جدوں اس پہلا کم کیتا سی، او گورنمنٹ ہائی سکول کرونٹا تو شروع کیتا سی، فیر کوٹ تمیاک، فیر پڑی درویزہ، فیر جھنگی مصری، فیر ہر، یعنی جتھے جتھے جس طرح نی ضرورت سی، اس نے بے شمار کم کیتے۔ اور سٹل ایسے بے شمار پروجیکٹ چلنے پئے۔ لائبریری ایک بہت بڑا، مرزا نعیم صاحب ہیڈ ماسٹر سن، انہاں سوہاوے سکول واسطے لائبریری نا خواہش نا اظہار کیتا تے انہاں لبیک کیتی اس نے تے، اور اتھے بہت بڑی لائبریری بنائی۔ حال ہی چ ہی کوٹ دمیاک کو ٹرانسفر ہو کے اتھے آئے تے انہاں نے چونکہ ایک اپنا ذاتی دلچسپی ہے لائبریری نال اور چاہنے کہ قوم کی ایجوکیٹ کرنے واسطے لائبریری ایک بڑا رول ہے۔ تے او اس نے چ انہاں بے شمار کم کیتا۔ تے اس طرح نے بے شمار پروجیکٹ ہر سال جدوں وی اچھنے، میں کم و بیش اندازے نال دس سکنا کہ it's around 50 million we have spent for this cause. بڑی بات ہے، بڑی بات۔ جی۔ تے بہت شکریہ پروفیسر صاحب۔ جی شیراز کیانی صاحب، ہر بندے نی زندگی نے اپنے اپنے تجربات ہونے۔ تے کوئی پیغام تساں عام عوام واسطے، برادری واسطے، کوئی اگر اپنی زندگی نے نچوڑ کوئی پیغام دینا چاہو؟ جی، جس طرح اپنے کیانی صاحب ذکر کیتا ہے کہ ساریاں لوکاں کی مل جل کے اپنی سکولاں نی، اپنے غریب عوام نی، انہاں نی فلاح واسطے کم کرنا چاہیے۔ اور جتنے لوگ دیار غیر چ رہنے، خاص طور پہ انہاں کی کہنا کہ اللہ تعالیٰ انہاں کی دولت نال نوازیا ہے، اور میں چاہنا کہ اس نے شکرانے دے طور تے اپنے گھراں وچ آ کے کم کرن۔ بالکل، زبردست گل جی۔ تے اسی طرح ہی مخلوق نے کم اچھو جی، ہر بندے نے کم اچھو جتھا ہوئی سکنا۔ اللہ پاک مخلوق نی خدمت کرو تے راضی ہونے۔ تے اسے نال ہی اجازت گھنساں، اللہ نگہبان۔